السلام عليكم شباب، صباح بخير، هانيا لاباس عليكم؟ كي درتو مع لي بريباراسيون؟ الوغ عندنا اون فيش دو ليكتور جديده. لا فيش دو ليكتور اللي غتكون ما بين انتيغون اي ايسمان. معكم الاستاذ ايوب، استاذ اللغه الفرنسيه. الوغ جي كريي اون شين يوتيوب سبيسيالمون بور فو. لا شين سميتها كلشي يفهم، باش اي واحد يدخل يستافد غادي يفهم كيلكو سوا سون نيفو ديالو. Alors la situation اللي غادي نشوفو اليوم c'est la situation entre Antigone et Ismène, les deux sœurs. Ismène bien sûr c'est la sœur aînée هي الكبيرة، و Ismène c'est la sœur cadette. Alors la situation de passage, Ismène se réveille tôt elle aussi contrairement à ses habitudes. حتى هي ما نعساتش مزيان et s'est réveillée très tôt. Elle veut empêcher sa sœur d'aller enterrer le cadavre de Polynice et l'en dissuader. Alors Ismène هنايا ما نعساتش بالليل، بقات تتفكر في العواقب ديال ان تيل اكت اللي غادي دير انتيغون، العواقب ديالو. الوغ فاقت صباح بكري و الى فولو بيرسوالي، يعني كونفانكر انتيغون باش ما تمشيش دير داك لاكت ديالها، وما فراساش بان انتيغون راه خرجت صباح بكري قبل منها ملي كانت هي ناعسه. Alors elle fonde toute son argumentation sur sa peur de crayon. Elle عطاتها des arguments، elle a la peur ديالها الكريون ما غاديش يرحمهم، ما غيحنش فيهم. Les attitudes violentes des habitants de Thèbes، حتى les habitants ديال المدينه ديال Thèbes ما غاديش يحنوا فيهم، ما غيرحموهمش. Et elle a surtout peur de souffrir et de mourir. Isman حنا عارفين في la description morale ديالها bien sûr c'est une jeune demoiselle peureuse، تتموت بالخلعه وتتموت من كريون وما باغاش تموت، باغا تعيش comme une princesse. Antigone rejette tous les arguments de sa sœur. Antigone داكشي كاع لي زارغيومون اللي عطاتها، كاع الحجج باش تقنعها اللي عطاتها إيسمان لا حتى مورا دارها، لان الي ديسيدي. حنا عارفين انتيغون عندنا واحد ان تري دو كاركتير كي لا ديتري، الي اوبستيني اللي درنا لا ديسكريبسيون ديال اوبستيني اي تيتو، صافي ما بغات تسمع حتى شي واحد. الا pris sa décision alors elle va enterrer son frère. Antigone rejette tous les arguments de sa sœur qui doit l'aider car enterrer leur frère est leur devoir. Alors la situation de l'extrait عندنا après le long quiproquo. شرحت لكم شنو هو quiproquo، c'est une confusion. Le long quiproquo entre Antigone et la nourrice وغادي نعاود نلمح ليه دابا. Alors le quiproquo هو فاش Antigone غادي تخرج الصباح بكري وغتمشي باش اسيي لا بروميير تونتاتيف باش بور انتيري سون فخير، وغتعاود ترجع وغتدخل للقصر على البوان دي سي بي وغتلاقى بها لا نوريس. فجأة غيطرا بيناتهم ان كيبروكو. شنو هو لو كيبروكو؟ هو ان مال انطوندو. لا نوريس تتسول في جيه وانتيغون تدير بحال اللي تتجاوب لا نوريس، ولكن هي تتجاوب على حاجه وحده اخرى. الوغ لا نوريس شكات بان انتيغون عندها ان اموغو. الوغ غتقول لها tu es sorti pour voir ton amoureux، وانتيغون غتقول لها oui je suis sorti pour voir مون اموغو. ولكن بالنسبه لانتيغون شكون هو الاموغو ديالها؟ هو سون فرير بولينيس. هذا هو اللي كيفروكو. Ismène vient d'entrer en scène. La nourrice pardon, se retire et va préparer un peu de café pour Antigone. حنا عارفين في لي سين دو تhéâtre ملي تيدخل واحد البيرسوناج ولا تيخرج واحد اخر راه تتشونجا لا سين. Dans cet extrait il s'agit d'un échange, d'un dialogue entre les deux sœurs، يعني غيكون حوار ما بيناتهم Antigone et Ismène que tout oppose، ولكن هذا الحوار ما بين جوج خواتات totalement différentes، وحده ما تشبه الاخرى. À travers leur dialogue, on comprend qu'elles cachent un secret grave qui se dévoile progressivement au fil des répliques. Alors le secret ديالنا bien sûr عرفناه. Le secret هو bien sûr le fait que Antigone va essayer et va prendre la décision d'enterrer son frère Polynice. Alors relevons dans le texte des informations concernant le portrait physique et moral des deux sœurs. نشوفوا باش نبينوا ونوضحوا بان هاد les deux sœurs elles sont totalement le contraire, elles sont opposées. Alors في le portrait physique عندنا واحد la phrase في la page 29. Non je ne suis pas belle. Antigone عارفين عليها elle est laide. Elle n'est pas moche, elle n'est pas belle, elle est laide. Par contre Ismène في la page 29 غترد عليها pas belle comme nous, c'est-à-dire Ismène est belle. Ismène est belle. 2. Le portrait moral ما بين les deux sœurs. Antigone في la page 24 ou la page 23 غتقول لنا toi ce qui te passe par la tête et tant pis si c'est une bêtise. نتيا تدير داكشي اللي داير لك راسك واخا تكون une bêtise. وغتقول لها اسمان tu es folle، انت راكي حمقى. الوغ انتيغون بالنسبه لينا ايريفليشي، ما تتفكرش، اي امبولسيف يعني متسرعه في اتخاذ القرار. باغ كونطخ اسمان غتجاوبها في لاباج 24 moi je suis plus pondéré. بونديري هي ساج، ثقيله، ماشي ثقيله جسديا،
أو في الكتلة اللحمية كيف ما تنقول، لا ثقيلة في اتخاذ القرارات. Je suis plus pondéré, je réfléchis، تنفكر قبل ما ندير ان اكت. الوغ اسما اي ساج اي ريزونابل، تتخدم المنطق ما تتزربش. في لو بورتري مورال بيان سور عندنا في لاباج 25 انتيغون غتقول لها ان نافي كا نو با ديزوبيير، ها يعني كان عليك غير تكوني مطيعة. و tes sourcils joints ton regard devant toi et te voilà lancé sans écouter personne. في لاباج 25 شنو غنستخلصو من هاد لي دو فراز؟ كو انتيغون اي روبيل ثورية، اي تيتو راسها قاصح، elle ne veut pas écouter. غتجاوبها اسمان جو كومبخون ان بو نوتر اونكل في لاباج 24، يعني تنتفهم لا سيتوياسيون ديال لونكل ديالو. لونكل ديالنا سي ان غوا، il doit donner l'exemple. وفي لاباج 25 غتقول لها moi je ne suis pas très courageuse، من الاخر غتجي غتقول لها انا راه تنخاف. الوغ اسمان اي كومبريهنسيف مي لاش. لاش يعني جبانه، تتخاف. Alors les deux sœurs sont diamétralement opposées، يعني les caractères ديالهم مختلفين مضادين aussi bien physiquement que moralement. Alors خلصنا في les deux portraits opposés. عندنا اسمان est plus réfléchi، تتفكر. Antigone est moins réfléchi، ما تتفكرش. سي بون، ما تتفكرش. باغ اكزومبل نعطيكم مثال ديال الانسان اللي ما تيفكرش. بحال دابا كون فوزيت جون في لاج دادوليسونس، الدراري تيكونوا غاديين تتبان لهم واحد الفيلا فيها المزاح. الدراري يلا نجمعوا المزاح، تيمشيو تينقزوا الدراري. كاين اللي فيهم اللي تينقز ما تيفكرش، ما فكرش في العواقب، سي بون. وكاين اللي فيهم لا بلو بونديري، غادي يجلس لا اش نمشي ننقز، وانا ويلا نقزت وجاو موالين الدار ولا حصلوني موالين الدار ولا كان شي كلب تما في ديك الفيلا وصدقوا شاديني البوليس ومعيطين على والديا وغنصدق متهم بالسرقه الموصوفه. فهمتي؟ هنا اون بيرسون بونديري تتفكر في العواقب. alors quand on est moins âgé jeune on est moins réfléchi، ما تنفكروش في العواقب، اي اكت يبان لينا ساهل. مي كون اون موري يعني ملي تنكبروا في لاج اون دوفيان بلو ريفليشي. الوغ بلو بونديري يعني ثقيله في اتخاذ القرارات. بالنسبه لانتيغون الي موان بونديري، ما تتفكرش بتاتا. بالنسبه لاسمان الي بلو كومبريهنسيف، متفهمه. مي انتيغون سي توتالمون لو كونترير، الي موان كومبريهنسيف. بالنسبه لاسمان الي اوبيسونت مطيعه، طاعت الامر ديال الكريون. مي بالنسبه لانتيغون الي تيتو راس قاصح اي روبيل ثوريه. بالنسبه لاسمان الي بلو ريزونابل، تتخدم المنطق ديالها، ما تتصرفش بالعاطفه. بالنسبه لانتيغون الي موان ريزونابل. بالنسبه لاسمان الي موان كوراجوز، حنا عرفناها وغتقولها. elle a peur de mourir. بالنسبه لانتيغون plus courageuse، elle peut affronter la mort. صافي elle a pris sa décision، ما تتهماش. بالنسبه لاسمان elle a une forte envie de vivre، باغيه تعيش، باغيه c'est une princesse، elle veut vivre heureuse. وبالنسبه لانتيغون elle n'a pas envie de vivre، صافي elle s'est tracé son objectif، elle va enterrer son frère et tant pis pour les autres. Alors Ismad entre en scène pour entretenir sa sœur d'un projet qui la préoccupe au point de lui donner des insomnies. اذا هنا غتدخل اسمان باش تحبس اختها وتحاول تقنعها وتجبد حجج بان هادشي اللي تدير راه المآل ديالو هو الموت. يعني بالنسبه لها هي خصها تعطيها واحد الحجج تقنعها تراجع على داكشي اللي كان في راسها. الوغ بالنسبه لاسمان تتقول هذاك خويا راه مات، حتى شي حاجه ما غنبدلها، سواء تدفن سواء ما تدفنش، واخا يبقى تما فوق الارض راه ما غنبدل شي حاجه كبيره. ولكن الاختلاف ما بينها هي وما بين انتيغون تتشوف داكشي الواجب ديالها، الواجب الالهي والانساني. الانسان ملي تيموت خصنا ندفنوه، يعني ما تقبلاتش الامر ديال كريون، لا ما تدفنيش خوك. Alors, quel argument avance-t-elle pour marquer son opposition au projet de sa sœur؟ نشوفوا هاد الحجج، هاد لي زارغيومون اللي عطاتنا اسمان باش تبين لنا بان انتيغون غير تتخربق. Pour tenter de convaincre Antigone، Ismène emploie plusieurs arguments. أول حاجة خدمت المنطق، Créon ne pourra mourir، راه ما غيرحمناش الملك، il va nous tuer. Créon est le roi et il faut qu'il donne l'exemple، خصو يعطي المثال. حتى شي واحد ما خصو يتسلط ويتجبر على الأمر ديالو.
crayon est plus fort que nous راه قوي علينا. alors هنايا غتهضر لي على la mort, il nous ferait mourir, je ne veux pas mourir, غادي يقتلنا وانا ما بغيتش نموت. غتهضرنا على des habitants de Thèbes راه تا هما ما غيرحموهمش. et ils sont des milliers et des milliers autour de nous grouillant dans toutes les rues de Thèbes تيدوروا في كاع الزناقي. et il a peur aussi du pouvoir, il est plus fort que nous, il est le roi, راه عنده le pouvoir. très bien. غتخدم عاوتاني autre argument هما les sentiments. je suis ليني انا كبر منك، يعني انا جو جو لو رول ديال تا مير مانتونون. الام ديالي مشات، خصني نخاف عليك، انا انت اختي الصغيره. وغتعطيها ان اوتر ارغومون. ton bonheur est là devant toi, tu es une princesse Antigone, va te marier avec Aimon que tu aimes et vie heureuse. علاش انت غتاخدي هذا الموقف؟ نشوفوا لا رياكسيون مانتونون ديال انتيغون فاس على l'arsenal d'arguments. arsenal هي الكم الهائل ديال لي زارغومون اللي عطاتها إسمان. Antigone reste sourde aux supplications de sa sœur. يعني سدات ودنيها بحال شي وحده صمكه، ما تصنطاتش لداكشي اللي قالت لها اختها. الوغ غتجاوبها. réfléchir à la question, sa décision est prise. il y a des fois il ne faut pas trop réfléchir. كاين بعض المرات اللي ما خصناش نفكروا بزاف. الوغ هاد السؤال راه تحط برودكسيون اكريت. واش بصح خصنا نفكروا بزاف ولا بعض المرات ما خصناش نفكروا بزاف؟ الوغ غنعطيكم انا لو بوين دو فيو ديالي، وكل واحد غيقدر يكون عنده لو بوين دو فيو ديالو. بالنسبه لي انا كاستاذ ديال الماده بارفوا، هذا رايي شخصي وانتم راه عندكم اراء ديالكم، بعض المرات ما خصناش نفكروا بزاف. علاش؟ لا شانس تدوز مره واحده تقدر تبدل حياتك كامله. تقدر الا ما خديتيهاش انت غياخدها واحد اخر ما غتعاودش تدوز من حداك. سي بون. يعني بعض المرات خاصك ما تاخذش الوقت الكافي تبقى تفكر، هذيك لا شانس غادي تدوز وغياخدها واحد اخر وما غتعاودش تدوز من حداك. وهاد لا شانس تقدر تغير حياتك ياك. كاين راي واحد، هذا راي شخصي، وكاين راي واحد اخر شنو تيقول لا خصني نفكر بزاف وناخذ الوقت ديالي قبل ما ناخذ، وتا هذا الراي يحترم. alors comprendre, moi je ne veux pas comprendre un peu. بالنسبه لانتيغون، بالنسبه لها لو فيت دو كومبروندر هي ما بغاش تفهم صافي، الا بري سا ديسيزيون او écoutez je ne t'écoute pas صافي. سالات مع إسمان قالت لها ما تنتصنتش ليك. elle prend tout ce que lui dit sa sœur pour de simples prétextes. prétextes هما حجج واهيه لا يعتد بها. sers-toi de ces prétextes. alors هنا on sait déjà Antigone qu'est-ce qu'elle a fait? elle a fermé la porte، سدات على اختها الباب صافي، ما خلاتهاش، طرقات عليها، ما خلاتهاش، خدات لا ديسيزيون ديالها. واخا تبقى تما اختها إسمان تتغني ما غتراجعش على القرار ديالها. حنا عارفين بان انتيغون elle est têtue. alors Antigone recourt aux phrases négatives pour bloquer toute tentative de persuader de persuasion entreprise par sa sœur. يعني هنايا pour montrer هاد la réponse de blocage اللي دارت Antigone، elle a employé des phrases négatives. Ismène dans la page 28 demande à Antigone, tu n'as donc pas envie de vivre toi? Quel procédé argumentatif Antigone met-elle en avant pour démontrer à Ismène qu'elle aime la vie? هنا غترد عليها أنتيغون، قالت لها إسمان واش انت ما بغيتيش تعيشي؟ ولكن أنتيغون عندها رأي واحد آخر، غتجاوب على هذا السؤال. La question ou l'interrogation rhétorique ou oratoire, elle consiste à poser une question n'attendant pas de réponse. Cette dernière est connue par celui qui la pose. تتسول سؤال ما تتسناش منه الجواب، ولكن ترى الجواب راه عندك انت اللي سولتي. الو غتوضح لها هنا أنتيغون على هذا السؤال ديالها انت ما بغيتيش تعيشي، غتوضح لها بانها تحب الحياه. الو شنو غتقول لها؟ كي se lever la première le matin rien pour sentir l'air froid sur sa peau nue. شكون اللي تيفيق الصباح بكري باش يشم داك الرائحه ديال داك النسيم ديال الصباح؟ كي se coucher la dernière seulement quand elle ne pouvait plus de fatigue. شكون اللي تينعس حتى لاخر الليل حتى ما تقدرش؟ يعني انسان اللي تيفيق الصباح بكري وانسان اللي تينعس هو الاخر، راه انسان اللي يحب الحياه تي بروفيتي لو ماكسيموم في لا جورني من الصباح بكري حتى الليل. alors qui se couchait la dernière seulement quand elle ne pouvait plus de fatigue pour vivre encore un peu de la nuit? Qui pleurait déjà toute petite en pensant qu'il y avait tant de petites bêtes, tant de brins d'herbe dans le pré qu'on ne pouvait pas tous les prendre? Et اللي Antigone تتبغي الطبيعه تتبغي الحيوانات، alors c'est une bonne vivante. هنايا
جاوبتها bien sûr qu'elle est une bonne vivante تحب الحياة contrairement لداكشي اللي قالت إسمان. إذا هنا كخلاصة كوم ريزومي شنو تيتوضح لينا؟ تيتوضح لينا بأن إسمان elle a fait les mains et les pieds pour persuader, convaincre Antigone de revenir ou là d'arrêter l'acte qu'elle va faire, celui d'enterrement de son frère Polynice. Et elle a donné plusieurs arguments pour essayer de la convaincre. En contrepartie, Antigone ne veut rien savoir. Elle a déjà pris sa décision par devoir. الوغ استاذ ديالكم ايوب تنتمنى نكون عند حسن الظن ديالكم انني شرحت لكم لا سين. الوغ ما تنساوش بارطاجيو مع دوطخ ايتيديونت باش كلشي يستافد. حنا هاد لاشين درناها استفاده جماعيه وسميناها كلشي يفهم باش تو لي نيفو كيف ما كان ضعيف موين اكسيلون كلشي غادي يفهم. تحياتي ونتلاقاكم ان شاء الله في فيديو جديد.